خبرات تخاتلتي مدبات ساتلايت تلفزيون إريسات نلومي مبصاح مراحي بجل هقدف ناب سودان أب منتاي زتوكور يونيرو زبل حدا مدب حزنا لكم قريبنا لنا نمكت تالو بخبري نعدم سلام كبرات خاتت التلفزيون إيريسات وشت هاجرنا زلو حزبنا أخل وانا وحبريتا مسناقن ناي إيريسات كتقالنت نخنوحز ناي كلنا هاجراو حلفنت إيريسات بزيناتكم دقف وترب حدقايا ني إيريسات ورحاو خنكال إغنزباو حاجز نمبركات بزوم أب تحت تتقيسهم زلو كتقومو تخوريهم نتقابلنا غنزباو حاجز بشم اتقابو تعبيسو زلو حزبنا لباوي مسكانا نقربلكم مبصاح مراحي جل هقدفنا بالسودان أم منتاي زتوكور ينيرو مراحي جل هقدف إسياسة فوركي أبزي زحالفة قربا معالتاتنا بالسودان أبزكايدو مبصاح مسابو منبر الأولوية بيت مخرن أزازي سراوي السودان جنرال عبد الفتاح البرهان زركبهم زتفلالو يسبب سلطان اتهاجر ترخيبو 5 درارب يفلت إسياس اتمس حيالو لعلوة مراحة السودان مالت مسابو منبر العلاوية بايتو تهاجر جنرال عبد الفتاح البرهان قدامي منستر السودان كامل إدريس أما حداري زوبا دارفور ميني أركو ميناوي كم أول مسابو منبر بعل مزي دارفورن حلافي من قسقاس حارنتن فتحن السودان دكتور التجاري السيسي أبور سودان ترخيبو أبهلو كنتاتن مفتحتاتن السودان أملكيتو زكايدو زررب كلتي أوي زمدناتاتن محيال زعلم خمس نبرئين مع كناز زينا خلتين هاجرات زعبرا تنتنتن تعذبتن قنا اتزتخايد زرربات أبتي نتهاجر أب كبير سبقاوين بوليتيكاوين تتاون قلولاو أتحيلو زركب كينات زتوكور خوينو كاب سرع دبلوماسياوي تمدو حلف زبالة كم زنبرئيهم زقلتو اتقن لزته أبتي أب السودان بقلطف زغير زلو تهدراوي ملكعن أبتي زوبا زغلقل زلو سفي حلقاتاتن زما أخلا من بارون يمقوتو أب قدات ستا مبرق أفريقان ما أخلا أفريقان زنتف تنتاني عبد الرحمن أبو هاشم كم زبلو حدا خابتهم أبتي ركبات كل علو زخولو حطوتات بزعباتي أبز قرب أوان أب معراب إثيوبيا تخفيتو زلو بإمارات زمو المعسكر والتهدرا وتعليمن النعابي زغي زلو سكفتان من قسقاسن حيلتات قلت أف دقف زفترو زلو تلوان زت أمت كخون كم زخل إتنتن أبو حشم أبتنتانو ولا قوا اتركبات بحافشو كلتا أوزم دناتات محيال زعلمن تخونه اتقندو قداي قنا اتحانتي خابتن أزين استراتيجيكاوين كتماتات زخونت الفاشر أب إيد حيلتات قلتوف دقف مسمولقا تأساسيرو زمعبلت التاو خونتات كخون كم زخل يتكس اتقو جل نزوبا دارفور بمقتاو بمقوطت أرنا بمبراقاوي سودان قطو يسفحفح سلزلو نسودان تلاي زي كونه نيرتران قربا بتانون تاو سقات فتيرو خمزلو أبريهو تتنتاني نحيلتات قلطوف دقفن محقاز علمو أب معراب إثيوبيان مداوبتي مبراق سودانن نسوداناويان يخون بغنزب تعسيبهم لزمتو عطوقات مسلطن خقلقل زتايس زلو مأخل سكفتاتات فتيرو خمزلو يقلت بتوساخ دما اتوم أبز معسكر سلطنو عصوبات والتهدرات كاب معراب إثيوبيا نقيلهم نخارتم بمتقاع أب تحت قطر حيلتات قلطوف دقفن مقتاو مدلاوات يقبرو مهلاوهم يحبر النزمت قعتين مفتام دما بقدام النتنتي أبدو بإثيوبيا زركب أرو سيرس زبخال ممنشوا حيل إلكتريك كم مأتوي خطق أملو خمزخولو يأمت نزوبا دارفور نمقوط صار نتي البرهانو زمرحو منقستي بزوح خطقلو خمزخل زملكته اتتنتاني نتقندي خم أخلاتو مهرامن مقوط صارنقن كم كند علامة حيزمو خمزلو يبره اتانا حيلتات قلطوف دقف سفع لوجستيكاون فاينانساون دقف كمتقبر زنقر الله إمارات عرب تفتراوي هابتي سودانن قماقم قيح بحرن مقوطصار كساب مقيار منقستي البرهانو زخيد وطن كمزل وايو زقلت اتا هاجر تقبرو زلا دقف دما نخونتات السودان زيادة التحلالي خوالو إذا خاء أبلعلة تقجت كساب كندي قداماوي تلوا خمزلون أبسجر كان شلو قيح بحري كان قجت كقادر تخلو خمزلون اتتنتاني يتنكق أبز قرب أول استفدت سما مزوم زباوي نحيلي تواسوتات متأسسار كمزلو بسفح زأمنلو أبلعلتي ما أخل من قستنا السودان كوينا زلا بور سودان استقبرت لقاقامي متقعتي سب ألبو نفرتي تزتدلي وتسعيت أيمتأن
كابزي ጸቢብን ቀያሪ ሚዛን ሓይሊ ዘይኮነ ከባቢታት ዳርፉር ወፂኡ ድማ ዳዕመ ሰሪዕ ካርቱምን እቲ ቀንዲ ማእኸል ሰራዊት ሱዳን ዝኾነ ዞባ ምብራቕን ቁፅፅርን ጽልዋን ክህልዎ ክገብሮ ዝጸንሐ ጻዕርታት ንምዕዋት እዚ ኣብ ኢትዮጵያ ዝተኸፍተ ማዓስከር ወሳኒ ምዃኑ ኣቡ ሃሽም ይሕብር። እዚ ምዕባለታት እዚ ንጸጥታ ኤርትራውን ናብ ሓደጋ ክእትዎ ከም ዝኽእል ዝኣመተ እቲ ተንታኒ ክልቲኦም መራሕቲ ኢሳያስን ጀነራል አልቡርሃኑን ነዚ ሓደጋ እዚ ብኸመይ ንመክቶ ኣብ ዝብል ኣተኪሮም ዘትዮም ከም ዝኾኑ ይገልጽ። እዚ ብወገን ምብራቕ ሱዳን ክኽፈት ዝሕለን ዘሎ ውግእ ምናልባት ምስቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ወይ ኢትዮጵያን ትግራይን ኩናት እንተተላዒሉ ሰፊሕ ዞባዊ መልክዕ ዘለዎ ሓደገኛ ኩናት ክፈጥር ከም ዝኽእል እውን ኣተኣሳሲሩ ይገልጽ። ኣቡ ሃሽም ክሳብ 10,000 ሱዳናውያን ዘይሱራዓት ወተሃደራትን ዓረብሽታት ተባሂሎም ዝጽውዑ ካብ ምድረ በዳ ሰሃራ ዝመፁ ኣብ ምድረ በዳ ኮለል ዝብሉ ውሱን ሃገር ይኹን ዶብ ዘይብሎም ከምኡውን ብዙሕ ትምህርቲ ይኹን ሃይማኖትን ኣፍልጦ ዘይብሎም ወፃተኛታት ዕሱባትን ኣብ ምዕራብ ኢትዮጵያ ይስልጥኑ ከም ዘለው ዝገልጹ ጸብጻባት ይወፁ ከም ዘለው የመልክት። ኣብ ዝሓለፈ እዋን እውን ካብ ኮሎምቢያ ዝመፁ ብኢማራት ዝተዓሰቡ ወተሃደራት ኣብ ጎኒ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ከም ዝሳተፉ ተረጋጊጹ ነይሩ እዩ። ኣብ መዳይ ታዕሊም ድማ ኢትዮጵያውያንን ካልኦት ዜጋታትን ይሳተፉ ከም ዘለው ተንታኒ ጉዳይ ምብራቕ ኣፍሪቃ ዓብዱራሕማን ኣቡ ሃሽም ይገልጽ። ርክብ ኢሳያስን ኣመሓዳሪ ዞባ ዳርፉር ሚኒ ኣርኮ ሚናዊን ናይ ነዊሕ እዋን ምዃኑ ዘመልከተ ዓብዱራሕማን ኣቡ ሃሽም ሚኒ ማርኮ ሚናዊን ናይ ገዛእ ርእሱ ዕጡቓት ሚሊሻን ዘለዎ ከም ምዃኑ መጠን ዑደት ኢሳያስ ኣብ ዲፕሎማስያዊ ርክብ ጥራሕ ዝተሓፅረ ኣይኮነን። ምስቶም ኣብ ምዕራብ ሱዳን ምዕባለታት ክቐርፁ ዝኽእሉ ወሰንቲ ተዋሳእቲ ሰፊሕ ምምኽኻር ዘጠቓለለ ምዃኑ ይሕብር። እዚ ድማ እቲ ዑደት ኣብ ስክፍታታት ጸጥታ ዝተሰረተ ምዃኑ ምናልባት እውን ነቲ እናዓበየ ዝኸይድ ዘሎ ሓደጋ ምሕዝንነታት ዳግማይ ንምዕቃን ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል የጉልሕ። ድሕሪ ውድቀት አልፋሽር ኣድህቦ ሰራዊት ሱዳን ኣብ ምዕራብ ከም ዘሎ ዝጠቐሰ ኣቡ ሃሽም ብወተሃደራዊ መዳይ ግን እዚ ከምዚ ዓይነት ምዕባለታት መዳህለሊ ክኸውን ከም ዝኽእል የጠንቅቕ። ብወገን ኤርትራውን ብሰንኪቲ ኢትዮጵያ ተካይዶ ዘላ ተኽታኺ ምንቅስቓሳት ሙሉእ ኣድህቦ ንወገን ዓሰብ ብሓፈሻ ንሸነኽ ደቡብ ኤርትራን ሰሜን ኢትዮጵያን ክኸውን ተኽእሎታት ከም ዘሎ የመልክት። ኣብዚ እዋን እዚ ኸኣ ምዕራብ ኤርትራን ምብራቃዊ ሸነኽ ሱዳንን ክፉት ዝኾነሉ ኩነታት ክፍጠር ከም ዝኽእል የተንብህ። እነዚ ንኤርትራን ሱዳንን ሓደጋ ክኸውን ዝኽእል ምዕባለታት ብሓባር ንምምካት ድማ ምልውዋጥ ስለያዊ ሓበሬታ ኣገዳሲ ምዃኑ እቲ ተንታኒ ይሕብር። ኤርትራውያን ብዛዕባ ኣብ ውሽጢ ኢትዮጵያን ኣብኡ ዝግበር ንጥፈታትን ዝሓሸ ኣፍልጦን ሓበሬታን ክህልዎም ስለ ዝኽእል ንሱዳናውያን ኣገዳሲ ምዃኑ ብምጥቃስ እውን ነቲ ብምብራቕ ሱዳን ንኤርትራ ክመጽእ ዝኽእል ሓደጋ ንምምካት ኣብ ዘኽእል ጉዳያት ሓቢሮም ክሰርሑ ከም ዝኽእሉ ይትንትን። በዚ መንጽር እዚ ምብጻሕ ኢሳያስ ኣፈወርቂ ከምቲ ኣቡ ሃሽም ዝበሎ ጸጥታውን ወተሃደራውን ሸነኽ ዘለዎ ምዃኑ ምርዳእ ይከኣል። ዞባዊ ሃዋሁ ብሰንኪ በብእዋኑ ዝፍጸም ዘሎ ናይ ውክልና ጽልዋታት ዝቀያየር ዘሎ ኺዳናት ከምኡውን ኣብ ከም ገምገማግም ቀይሕ ባሕሪ ውሽጣዊ ቀርኒ ኣፍሪቃን ዝኣመሰሉ እስትራቴጂካዊ ቦታታት ብዝግበር ዘሎ ወተሃደራዊ ህልኽ ብቕልጡፍ ይቀያይር እዩ ዘሎ። ብሓፈሻ ዑደት ኢሳያስ ኣፈወርቂ ናብ ሱዳን ግጭት ሱዳን ድሕሪ ደጊመ ኣብ ውሽጢ ዶባት እታ ሃገር ጥራይ ዝተሓፅረ ዘይኮነስ ናብ መላእ ኣፍሪቃ እናሰፍሐ ይኸይድ ብምህላው ካብ ዝተላዕለ ስግኣት ዝመንጨወ ምዃኑ ተዓዘብቲ ይገልጹ። ምንቅስቓስ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ሱዳን ፋይናንሳውን ወተሃደራውን ደገፍ ናይ ወፃኢ ሃገራት ተሳትፎ ናይ ወፃኢ ዕሱባት ተዋጋእቲ ከምኡውን ኣብ ምዕራብ ኢትዮጵያ ማእከላት ስልጠና ምጥያስ ንዞባ ቀርኒ ኣፍሪቃ ናብ ዘይርጉእ ሃዋሁ የእትይዎ ይርከብ። እዚ ድማ ኤርትራን ሱዳንን ዝተዋደደ ስለያ ስትራቴጂካዊ ኣሰላልፋ ፖለቲካዊ ንጹርነት ዝሓትት ናይ ሓባር ስግኣት ክገጥማ ደሪኽወን ከም ዘሎ ተንተንቲ ይሕብሩ። እዞም ዲፕሎማስያዊ ጽምዶታት እዚኣቶም ነቲ ክመጽእ ዝኽእል ግጭታት ክከላኸሉ ድዮም ወይስ ከጋድዱ ኣብ ዝቕጽል ኣዋርሕ ዝንጸር ክኸውን እዩ? እቲ ክሳብ ሕጂ ተረጋጊጹ ዘሎ ግን ግጭት ሱዳን ካብ ፖርት ሱዳን ሰጊሩ ንመጻኢ ምርግጋእ ሙሉእ ካንሸሎ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪቃን ዝትንክፍ ከይኑ ምህላው እዩ። ኩናት ሱዳን ንዝመጽእ ዓመታት ስትራቴጂካዊ ካርታ ናይቲ ዞባ ክቐርጽ ይኽእል እዩ ተባሂሉ ስለ ዝግመት ድማ እየን እተን ኣብቲ ዞባ ኢደን ዘእትዋ ዘለዋ ሃገራት
ሽርክነተን መምስ ደሊኦ ወገን ዘደልድላ ዘለዋ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝሓዝናዮ መደብ ኣብዚ ንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም